Alhamdulillah, bismillah, tutoriel jadid, madialektuto.com. Le tutoriel est en deux parties. La première partie est le dessin dans le site web. Ou la deuxième partie est l'écriture HTML, CSS de la page qui est maintenant l'exemple. Le tutoriel est basé sur le framework qui est 960 grid, c'est le nom de l'isme. Le premier lien, clique. Le framework qui est un lien de téléchargement. Faut maintenant un fichier CSS ou faut maintenant plusieurs templates. On a le framework. On a un exemple des modèles qui sont là. Quel est le premier site? Maintenant, on clique sur le bouton afficher la grille. On a une grille de 16 colonnes. On a la grille où on a les rangées les qui sont là ou les colonnes les qui sont là. On a des moustaches. Maintenant, le site de Drupal est basé sur 12 colonnes. Une remarque, elle est chez les colonnes. On a déjà le Photoshop. On a le template qui est téléchargé sur le site à base de 12 colonnes qui m'a fait 12 colonnes grid. Il y a une grille de 12 colonnes. On a téléchargé le template de Photoshop. On a déballé le dessin. On a le dessin de le site. On a le header 12 colonnes. On a le site 4 colonnes. On a la section 8 colonnes, ou on a le footer 12 colonnes. Une fois on a le dessin de le site, Breton 12 min la version PST, puis on a le dessin de Photoshop, il a version HTML, CSS, puis on a le résultat qui est comme ça. Bash on a le passage, on a le fichier CSS, qui est le site, le 960 grid système. Il y a une extension, il y a une extension Foster Firefox, on a un bouton droit ici, GridFox, il y a l'extension GridFox, clique ici. Je vais vous donner la page en colonne, qui m'a dit qu'il y a 12 colonnes, où il y a le même schéma ou le même dessin qui est le site, là, c'est le résultat final. Il y a la grille qui a 12 colonnes, on va télécharger le fichier qui est ici, CSS, on va voir la nature qui est ici. فبين الله غادي نشوفوا هذه الاشياء يعني ايتاب باغ ايتاب فوس توتوريال. كما قلت لا بروميير بارتي في التوتوريال غتكون لو ديسان ديال اش ديال لو سيت ويب. لا دوزيام بارتي غادي تكون ليكريتور اتش تي ام ال ديال لو سيت ويب وغادي نشوفوا بشكل واسع علاش تيصلح هذا لو فريم ورك كيفاش يمكننا نخدموا به. هنا نطلب منكم تيليشارجيو لو دوسي يعني تنقصد لو فريم ورك اللي غادي نخدموا به فقط كليك على لو بوتون داونلود. Ok, mon la hadana déjà enregistré le bureau, on a annulé. On a réduire, réduire. Où est le dossier? Double clic. On a plusieurs sous-dossiers. Directement, on a chauffé le dossier template. On met Photoshop. On a des trois fichiers, 960 puis matière stop pixel, 960 pixels, une grille qui est 12 colonnes, 16 colonnes, 24 colonnes. Mais le bel tutoriel a dit pas elle a 12 colonnes. On a un lien à part. On peut comme cadalique télécharger le dossier site web design, le site dialectuto.com, fait gagner les images et les radiques mouvions. On a un lien comme télécharger le dossier, ou une fois téléchargé, tu vas copier. يعني غادي ندفع هذا الفوق كوبيي ديالاش ديال 12 كولون كوبيي تكوليوه في وسط هاد الدوسي اللي سميتو سيت ويب ديزاين تيليشارجيتو من لو سيت كولي بحال هكا نفيرمي هاد الاشياء ومن بعد دوب كليك ونبداو بالله ايتاب باغ ايتاب لو ديزاين ديال لو سيت ويب باغ ديفو لو تومبليت تنلقاو فيه دو كالك لو كالك باك جراوند و لو كالك 12 كولون غريد. هنا غادي نفضل نسوبريمي لو كالك باك جراوند غادي ندبري كالك عادي بحال هكا اجوتي ان نوفو كالك ومن بعد نصبو بالبيض. بالنسبه ل 12 كولون غريد غادي نفضل تكون لوباسيتي واضحه واحد شويه. غادي نحيد لوبسيون فيروي لو كالك. لوباسيتي غادي نوصلها مثلا 43 بانت لي مزيان. هنا رجع لوبسيون ديال فيروي لو كالك. اون اوتر اوبسيون غادي نزيد غادي نشرحها. فهنا غادي نرجع للريزولتا فينال غادي نكاشي هاد لو كالك ولاحظوا عندي هنايا ان كالك اللي عطاتو الاسم ديال لين علاش تيصلح غادي اكتيفي او غادي نافيشي بحال هكا و تيبان لكم دي تري تيزادو بمعنى دي لين غير باش نقاد بهم مثلا لو تيكست اكزومبل. لاحظوا لاسباس ما بين هذا المكان الفوقالي و نو سيرفيس هو نفس لاسباس ما بين هذا المكان اللي من الفوق ومع نو بروجي. كذلك نفس لاسباس ما بين نو بروجي و هذا باراغراف ما بين نو سيرفيس و هذا باراغراف. فدول انتيغي ديالو غير باش يعني لالينيومون ديال لو تيكست يكون كوريكت. فباش نصاوب هذاك لو كالك غنبغيو بون استوس فيشيي نوفو
بالنسبة لا لارجور غادي نازل 12 بيكسل لا هوتور نازل 12 بيكسل اوكي غادي بعد الشكل ندير كالك جديد غادي نسوبريمي لو كالك اريير بلان كونترول بلس لوتي ريكتانغ نقسم واحد المستطيل غير هنايا نصبغو بلا كولور نوار ومن بعد يوتيليزي كوم موتيف اديسيون يوتيليزي كوم موتيف مثلا نسميه لين بحال كيمكن لكم تسميو اي اسم اللي بغيتو اوكي هذا سالا لو رول ديالو نون ان نوفو كالك غادي نعطيه الاسم ديال لين بحال هكا اديسيون اون رومبلير اون بيت كونتوني افيك موتيف غادي نمشي نقلب على الموتيف اللي عطيتو الاسم ديال لين فهو هذا اوكي وعندي هنا كما تيبان لكم دي لين غير ما نخليش لوباسيتي ديالهم 100% غادي نفضل نقص لوباسيتي بحال هكا تكون واصله 25 21 مثلا او نزيد نقص واحد شويه 22 عندي هنايا نفيغوي لو كالك اون بيت نبداو ديسان ديال لو سيت ايتاب بار ايتاب كونترول موان او دوبل كليك على لامان غير باش يشد ليكرون كامل ونجي الريزولتا فينال ملاحظه غادي نبقاو ديما نشوفو الريزولتا فينال مع لي زيتاب لي غادي نديرو ايتاب بار ايتاب يعني غادي نرجع الريزولتا فينال و لا بروميير شوز غتكون لو ديسان ديال اش ديال لو فون غادي نحيد هذا تكون لو ديسان ديال هاد ديغرادي زائد هاد لابارتي ديال الهيدر لاحظو عندي بليزيور دوسي نافيغاسيون مغاديش نبداوها فوتر لا كولون دروات اي غوش فغادي يعني واش نبداو به هو الديسان ديال اش ديال لو فون اللي عندنا هنايا من تنقول لو فون هنا زايد فيه دو اوبسيون اللي هما لا سيكسيون فغادي نكاشيها غير باش نعطي الريزولتا فينال بالضبط اللي غادي نوصلو ليه هو هذا فغنجي لهنايا غادي نسيليكسيوني لو كالك 1 نحيد هادو ما غاديش نخدم بهم مع بغينا نصاوبو ديغرادي ندخل الدوسي اللي عطيتكم وكاين اون ايماج سابيل كولور بوان جي بيك ملاحظه مهمه هاد ليماج كولور بوان جي بيك فيها كاع لي كولور اللي غادي نوظفو طول التوتوريال فغادي نجي باغي هنايا نعطيها الاسم ديال كولور او ديجا بار ديفو تاع كولور فيغويي كذلك ونسيليكسيوني لو كالك 1 كليك يعني غادي نديرو ديغرادي ولاحظو ديغرادي ا باز دو شنو هاد لا كولور اللي كاينه هنايا يعني لا بروميير كولور اوكي ومن بعد ندير بيض دائما لو كالك ان سيليكسيوني نمشي لوتي ديغرادي ان ديغرادي لينيير هنا ديغرادي عادي ومن بعد نصاوب ان ديغرادي بحال هكا بهذا الشكل فهنا سي بون صوبت ديغرادي غندوز ليماج اللي عندنا هنايا بالنسبه ليماج غادي نستعمل هاد اوتي ريكتونغ اللي كاين هنايا نافيشي لا غري وغادي تكون شاده 12 كولون فنبدا من هاد لا زون بحال هكا ونهبطها واحد شويه ما نحاولش نفوت هنا بزاف نبقى ديما غير في لارجور ديال لي كولون بمعنى فين سالات لا كولور روج تماك فين نحبس مثلا بحال هكا غادي نفضل فهنايا سي بون نعطيها اون اوتر كولور ولا كولور ماشي مهمه حاليا ملاحظه علاش ما جبتش ليماج ديريكتومون ودرت هاد الريكتونغ اللي عندي هنايا غادي نشا علاش غادي نجيب ليماج حاليا عندكم ايماج هيدر نكليسيها في هذا المكان الت شيفت بدل الحجم ديالها اونتري بحال هكا ولاحظوا عندي بوتون دروا غادي قبل عندي بوتون دروا غادي نديبلاسيها الفوق بوتون دروا في ليماج هيدر وبالضبط خاصها تكون فوق لو كالك ريكتونغ بوتون دروا كريي ان ماسك ديكريتاج وهنا شنو تيوقع ليماج تتبان في وسط لو ريكتونغ غادي نكاشي هاد الاشياء غادي نكاشي الكولور غادي نخلي غير هادو ونكليكي في وسط لو كالك ايماج هيدا ولاحظوا يمكن لي نديبلاسيها بهذا الشكل بحال هكا ليماج عندي يعني هذا هو علاش خدمت بهاد لوبسيون ديال ماسك ديكريتاج فاي وقت بغيت نانولي ماسك ديكريتاج بوتون دروا ومن بعد عندي لوبسيون ديال اش انولي لو ماسك ديكريتاج اون فوا صوبت هادي غادي ندوزو لا بارتي ديكريتور ديال كشيتو بوان كوم ومن بعد هاد لو بتي تكست اللي عندنا هنايا بالنسبه ليكريتور نطلب منكم تدخلوا غير لو سيت ديال كشيتو بوان كوم يعني غتكون غير كوبي كولي نجي لهنايا عندي بوتون دروا كوبي نمشي على فوتوشوب لوتي تكست كونترول في كولي بحال هكا دوبل كليك غادي نعطيها لا كولور نوار ومن بعد غادي نقاد لا تاي ديال لا بوليس بحال هكا نمشي عاوتاني لو سيت ونكوبي لا فراس لو سيت اوتو فورماسيون فيديو غراتويت اون ديالكت ماروكان كوبي نمشي على الفوتوشوب نفشي لوتي تكست كونترول في ونجي لهنايا ومن بعد نحاول نقادهم بالنسبه ديال تيوتو يعني غادي نفضل تكون لا بوليس اريال بالنسبه لو ستيل غادي يكون بولد ما نعطيهاش 66 بزاف غادي نفضل نعطيها 27 بحال هكا و لا كولور تكون لو نوار هنايا لو سيت اوتو فورماسيون
فنفس الشيء تكون اريال مثلا بولد، ولكن نفضل تكون بولد ايطاليك. بالنسبه للتاي نتاعها 23، وهنا لا كولور تكون في لو نوار. لا فراز تكون مقسوم على جوج. ملاحظه لاحظت الكورسور هنا درت اونتري، لاحظوا ما تيوقع والو. فغادي نجي لهنايا وهنا من بعد فيديو غراتويت ندير شيفت ومن بعد اونتري غير باش يعطيني بحال هكا باش ندير ان روتور يعني هنايا ونمشي نازل لوبسيون ديال ديال اليني ا دروات. هنا صوبت لو تيكست بقى لو تري. بالنسبه لو تري غادي نافيشي لي 12 كولون غريد. نجي ديالك توتو نبلاصيه غير في هذا المكان. بالنسبه لهذا نجي نعطيه هنا بحال هكا ونصاوب لو تري. لو تري يمكن نصاوبو غير بهذا. نجي لهنا هاكا نفضل نعطيه لو نوار، ما نعطيهش هذيك لا كولور. فعندي مزيان هنا ديالك تيوتو بوان كوم لو سيت دوتو فورماسيون الى غير بذلك. غادي ندفع واحد شويه هذا ونصاوب واحد المستطيل. لاحظوا هنايا كاين واحد المستطيل لوباسيتي ديالو ناقصه بزاف، فغادي نصاوب هذاك المستطيل. نجي لهنا اوتي ريكتونغل نوفو كالك سم مستطيل، غادي نعطيه لا كولور بلانش دي سيليكسيوني كونترول تي. بالنسبه للوباسيتي ديالو غادي تكون ما تكونش 100%، مثلا تكون 38 ولا شي حاجه بحال هكا. فالوباسيتي 33 وتكون غير بحال هكا خفيفه. دوب كليك على لوب ولاحظوا عندي هنايا مزيان بالنسبه لهاد لابارتي. فهادو كاع لي كالك غادي نجمعهم كيما درت هنايا، غادي ننظم الخدمه ديالي وغادي نجمعهم في ان جروب سميتو لو فون. فباش نوصل للنتيجه غادي نسيليكسيوني هذا الجميع هاد لي كالك حتى هاد لو كالك 1 ونمشي فقط في لو بوتون منو لوكال وعندي نوفو جروب دابخي دي كالك ونسميهم فون اف او ان تي غير بحال هكا. ونجي هنايا من بعد ما صاوبنا لو جروب فون غادي نصاوبو نافيغاسيون. نافيغاسيون هي هاد المكان اللي عندنا الفوق هنايا، بلاني غادي نكاشي لو جروب ديالها باش تكون عندنا فكرة عليها. فغادي نرجع لهنا نكري ان نوفو جروب، غادي نعطيه الاسم ديال نافيغاسيون بهاد الشكل. غادي نجيبو لتحت في هاد المكان دائما سيليكسيوني ونجي لوتي ريكتونغ. ملاحظة بعض الأحيان نقد ما نخدمش بهاد 12 كولون غريد، يعني غادي نخدم بطريقة واحدة أخرى. بغيت أنا ندير الديسان ديال النافيغاسيون في هاد المكان، كيفاش غادي ندير؟ غادي نرسم مستطيل غير بحال هكا، لاحظو بشكل عشوائي، ولكن في لا لارجور غادي نقول ليه عطيني فيه 940 بيكسل على مثلا 35 بيكسل. غادي نشرح علاش بالضبط عطيتو 940 بيكسل اونتخي، ولاحظو عطاني هنايا لا لارجور نفسها ديال ليماج. فغادي نعطيه لا كولور، غادي نافيشي لا كولور هنايا دوبل كليك على ريكتونغل. وبالنسبه لا كولور ديال النافيغاسيون غتكون هاد لا دوزيام كولور اللي عندنا هنايا. اوكي غادي نكاشي لو كالك كولور، دائما لو كالك ريكتونغ 3 سيليكسيوني، ولاحظوا غادي نجيبو لهنا وغادي يجيب نفس الحجم ديال اش ديال ليماج. علاش هاد ريكتونغ اللي عطيتو 940؟ غادي نمشى لو سيت ديال لو فريم ورك، غادي نطابير في جوجل 960 غريت غير بحال هكا. ولاحظوا عطيني ان ليان ديال ديمو، غادي نكليك عليه وهنا كاتبين 960 بمعنى بيكسل، وهنا 12 كولون. حنا تنخدمو في ان تومبليت ديال 12 كولون. لاحظوا لا لارجور اللي عاطين هنايا 940، ولكن علاش ما عاطيش 960؟ هما كاتبين 960 حقاش مخلين واحد لاسباس ديال 10 بيكسل ا غوش و 10 بيكسل ا دروات. فلا جمعنا هاد 10 بيكسل مع هادي تعطينا 20 بيكسل زائد 940 فتعطينا 960. هذا هو علاش فوتوشوب في لا لارجور ديال ريكتونغ قلت له عطيني 940 بيكسل. فغادي نرجع لفوتوشوب هنا زائد صوبت هاد نافيغاسيون، غادي نزيد فيها واحد الخط، غندير فيها كونترول بلوس. لاحظوا نافيغاسيون فيها واحد لو بتي تخي هنايا. فكيفاش نصاوبو؟ غادي ندوبليكي غير هاد لو ريك هاد ريكتونغ 3 غادي ندوبليكي بحال هكا، نعطيه او غادي نافيشي لا كولور. هنا غادي نلونو بهاد لا كولور دوب كليك ونزل هاد لا كولور ديال المارون اللي كاين هنايا. نحيد هذا دائما ريكتونغ 3 سيليكسيوني اوتي دو ديبلاسمون غير بلي فلاش دو ديريكسيون ديال الكلافي نهبطو غير واحد شويه غير بحال هكا. دوب كليك على لا مان كونترول بلس كونترول بلس والريزولتا فينال
هو يكون عندي غير بهذا الشكل اللي كاين هنا. بقات ليكريتور، دائما سيليكسيوني لو كروب نافيغاسيون ليكريتور، غادي نجي لوتي تكست كليك نجالك توتو هنا بوان كوم، عاوتاني لوتي تكست، وهنا غادي نكتب اكوي بهذا الشكل. فبالنسبه ديالك توتو دوبل كليك غتكون لا بوليس غنخليها اريال بولد، وهنا فلات تايب الاحسن غادي ندير 27 غير بهذا الشكل. بالنسبه للاكوي هنا بالنسبه للاريال غادي نحتفظ ديما باريال بولد، ولكن غادي نخليها 17 بانت لي مزيانه. الت شيفت يعني الت زائد شيفت غير بحال هكا. لو دوزيام منو غادي يكون بروجي، ثوازيام منو غادي يكون سيرفيس، الت شيفت دائما، من بعد سوليسيون، بقى اخر منو غادي يكون كونتاكت. كونتاكت غير بحال هكا. نسيليكسيوني كاع لي منو، يعني الاول كونتاكت ومن بعد شيفت وكليك على اكوي هنايا، ومن بعد نكليك على بوتون باش يدير لا ليزون بيناتهم، يعني كاين واحد لاشين غير باش يمكن لي نديبلاسيهم كاملين خطا وحده. فغنديبلاسي المنو غير بحال هكا في هذا المكان. وهنا لاحظوا غادي نكليك على هذا لو كالك اللي شفنا قبيلات ديال لا لين، فنقد نستعملو على اساس انني نحط بالعين ندير كونترول بلس ولا واحد دقيقه. ولاحظوا هنا فين تنبانو تيبان لانتيغي ديالاش ندير هاد لو كالك منو كالك لين سمحوا لي. فهنا سيليكسيوني هادو كاملين وغادي نديبلاسي غير باش نجيبهم في هاد لا لين اللي كاينه هنايا، كونترول موان كونترول موان. وديالك تيتو هادي نكليك عليها حتى هي غادي نديبلاسيها ونحطها في نفس لا لين، كونترول بلس كونترول بلس، لاحظوا في نفس لا لين اللي مكتوب فيها هاد لو منو. هادو البوان فور ديال هاد لو كالك لين، ريدوير او كونترول موان غير باش يبان لي لو سيت كامل، او دوبل كليك على لا ما باش لافيشاج كيما كاتبينها ادابتي ا ليكرون. فنحيد هنا لو كالك لين يعني كاشي ونحتفظ غير بهادي. فتبقى من بعد مثلا بانت لو هكاك مثلا من الاحسن تفحى واحد شويه على اليمين وتكون هابطه، يعني ماشي مشكل هنا. فهنا صوبنا لا بارتي نافيغاسيون، ندوز لا بارتي سيكسيون اللي عندي هنايا. بالنسبه لا سيكسيون هي هاد لا زون اللي عندنا هنايا فيها لا كولور ديال ديغرادي زائد هاد لو ريكتونغل. غادي نكاشي كاع هاد لي جروب، وعندي ان جروب سابيل سيكسيون. لاحظوا غادي ملعين غادي نحل هاد لو جروب سيكسيون في دو كالك، لو ديغرادي فون هو فيه لا كولور اون ديغرادي زائد هاد اسباس بلون وهاد لا زون اللي عندنا هنا. فغادي نجي هنا في لا زون دو ترافاي نكري ان نوفو جروب، غادي نعطي الاسم ديال سيكسيون بحال هكا، غنديبلاسي غير في هاد المكان لتحت، نافيشي لو لا غري. بالنسبه للسيكسيون غندير فيها ان نوفو كالك، ومن بعد نفس المستطيل يعني ديجا سيليكسيوني، وهنا يكون شاد 12 كولون غير بحال هكا، نهبطو واحد شويه. فهنايا مزيان نكاشي هذا وغادي نافيشي لو كالك كولور. بالنسبه لا كولور ديال ديغرادي اللي غادي نستعملوها تكون لا كولور بلونش، ولا كولور دو بروميير بلون تكون هاد لا ثوازيام كولور اللي عندنا هنا. اوكي لوتي دو ديغرادي، ومن بعد نفصم ان ديغرادي غير بهذا الشكل، ندي سيليكسيوني، ومن بعد شنو نصاوبو، نصاوبو هاد لو ريكتونغل بلون اللي عندنا هنا. ملاحظه هنا غادي نعتمدو على لي ريكل، يعني ما غاديش نعتمدو فقط على هاد لا غري اللي كاينه هنايا. علاش؟ يبان لكم واحد لاسباس زايد على اليمين وعلى اليسار، باش نجيبو هاد لاسباس كوريكت غادي نجي افيشاج، ومن بعد افيشي، ولاحظوا عندي دي روبير. فهاد لي روبير تيعطيهم لنا مع لو تومبليت. اون رمارك بالنسبه لهاد هاد الروبير، فهاد لا زون من حتى لهنا تتساوي 10 بيكسل، ومن حتى لهنا تتساوي 10 بيكسل، في المجموع بطبيعه الحال 20 بيكسل. فحنا غادي نصاوبو ان ريكتونغل من هاد المكان الى هاد المكان، لهنا ندير كونترول موان غير باش يبان لنا مزيان. غادي نجي في هاد المكان ونافيشي افيشاج افيشي، ومن بعد لي روبير كذلك غادي نافيشي لا غري اللي عندي هنايا، ونمشي نصاوب مستطيل غادي يكون كوان اروندي كيما كاين هنايا، اوتي ريكتونغل اروندي، ونجي في هذا المكان بحال هكا الى هذا المكان اللي عندي هنايا، ونهبط حتى لهنا مثلا بان لي مزيان. نعطيه لا كولور بلونش دوبل كليك بحال هكا، ونكاشي كاع هاد الاشياء، نكليك غير في لو فيت او نكليك غير هنايا، زائد غادي نحيد افيشي نحيد هاد لي روبير بحال هكا، ونشوف الريزولتا فينال.
فهنا سيبون بالنسبة للرزلتا. بعد ما صوبنا لا سيكسيون غادي نصوبو لو كونتوني اللي غادي يكون في وسط لا سيكسيون. بمعنى هاد لا بارتي دروات وهاد لا بارتي غوش لا بارتي دروات. هنا لاحظوا عندي دو جروب، كولون دروات هي هادي اللي نكتبو فيها نو بروجي زايد لي زيماج، و كولون غوش هي هاد لا زون اللي نكتبو فيها نو سيرفيس نو سوليسيون الى غير ذلك. فهاد لا بارتي غادي نصوبوها بإذن الله. غير هنايا غادي نافيشي لي كولون، ولاحظوا هنا كاين لا مواتي. بمعنى لا بارتي غوش شادة 5 كولون، و لا بارتي دروات ديال نو بروجي شادة 5 كولون. فغادي نمشيو ايتاب باغ ايتاب. اول شيء غادي نافيشي، قبل ما نافيشي لي كولون غادي نكتبو فقط لو كونتوني ديال لا بارتي غوش اللي غادي نبداو بها. غنديرو نوفو جروب، غادي نعطي الاسم ديال كولون غوش بحال هكا، وغادي نكتب لو كونتوني اللي غادي يكون فيه. غادي نهبط هذا هنايا ونبداو ايتاب باغ ايتاب. غادي نحيد هاد الاشياء ونكتبو ليكريتور، هاد لي تيتخ اللي عندنا هنايا. اول تيتخ تكست هنايا غادي يكون نو سيرفيس، دوب كليك غادي نكبر واحد شويه لو تكست باش يبان. بالنسبه لنو سيرفيس فيه دو كولور، هاد نو غادي تكون بهاد لا كولور لي عاطيه بحال لورونج، و سيرفيس غاتكون بهاد لا كولور ديال مارون هنايا. اوكي بحال هكا، دوب كليك عليهم بحال هكا. بالنسبه غادي تكون البوليس اريال بولد، و حنا غادي نخليها 27 بالنسبه للاتاي. دوبليكي هاد لو كالك، دوب كليك نو سيرفيس، عندي هنايا غادي نرجع كاين سوليسيون، دوب كليك او مشات سوليسيون، ومن بعد كاين كتبه واحد اخر يعني ان اوتر تيتر غادي يكون ديزاين بحال هكا قابل اورانج. لي تيتر غادي نصبقو لي تيتر هما الاولين، كتبنا سيرفيس ديزاين سوليسيون. كاين ان بتي تيتر هنا تيتر باراغراف، كليك واحد دقيقه بي ماجيسكول كتبغي بغيت نشوف تيتر باراغراف. بالنسبه لتيتر باراغراف غادي يكون بلو نوار كوم كولور، وبالنسبه للاتاي غادي تكون اريال بول، وهنا 27 بزاف اللي غادي نعطيه غي 14 غير بحال هكا. صوبت هادو لي باراغراف، غادي نبلاصيهم، غادي نزيد نصوب هاد سوليسيون او غادي نخليهم، غادي نصوبو حاجه بحاجه. يعني صوبنا لي تيتر غادي نتبازاو لهم. نو سيرفيس غادي تكون من الفوق، فنجي لهنايا نو سيرفيس نحطها بحال هكا، نمشيو بالترتيب التصاعدي نو سيرفيس في هاد المكان. قبل ما نخدم غادي نافيشي هاد لي كولون اللي عندي هنايا نو سيرفيس، افيشي لي يعني افيشي لو كالكلين كونترول بلس، ونجي في هاد المكان سي بون. نقد نفحها واحد شويه على اليمين غير بحال هكا. اون غومارك غادي نزيد غادي نافيشي لي روبير، باش نافيشي لي روبير افيشاج افيشي ملاحظه غادي نخدم لي راكورسي، لي روبير راكورسي ديالهم كونترول دو بوان كليك هنايا، وغادي نزيد بالهاني ان كالك غادي نسمى ان كالك سيباراتور. بمعنى غادي سيباري لا بارتي دروات لا بارتي غوش من لا بارتي دروات. فغادي نجي لهنايا كولون غادي نصاوبو بشكل عادي، نصاوب غير مستطيل هنايا. هنا كما قلنا بالنسبه غادي نافيشي هنا قلنا لا بارتي غوش تاخذ 5 كولون دروات 5 كولون، غادي نحسبو هنا 1 2 3 4 5، وفي هاد لا زون غادي نصاوب مستطيل. غادي نشرح علاش ثلاثه هاد المستطيل شنو معناه. نعطي ان كولور اللي تكون واضحه مثلا غير بحال هكا، لا مثلا لو جون معليش غادي نعطيو لو جون. فبمعنى اي حاجه عندها علاقه مع اي حاجه عندها علاقه مع لا كولون غوش ما خاصهاش ديباسي هاد لا كولور جون، واي حاجه عندها علاقه مع لا كولور دروات ما خاصهاش تجي لهنايا. فهذا فقط ان سيباراتور، هذا هو لو رول ديالو. غادي نفيروي هاد لو كالك اللي عندنا هنا كونترول بلس، ونقادو نو سيرفيس. فتكون عندها واحد شو ديال ليسباس مثلا اون لين اي دمي بحال هكا، زائد لو باراغراف اللي تحت منها. بالنسبه للباراغراف غير لوتي تكست، وغادي نصم مستطيل هنايا. ولاحظوا المستطيل يعني لي ليميت هو هاد لا بارتي جون اللي عندي هنايا بحال هكا تكست، وعندي كولي لوغيم ابسام. اون غومارك بالنسبه لهاد لوبسيون كاينه فقط فوتوشوب سي 6 ما كايناش في 5. بالنسبه اللي ما عندوش فوتوشوب سي 6 غادي نشرح كيفاش يتعامل معاه. فهنايا كليك تي جينيري ان تكست، هاد لو تكست يعني بقى عاقل باغ ديفو على لا تاي اللي عطيتها لي تيتر. غادي نسوبريمي هاد الاشياء، وغادي ندير هنا لوتي تكست. قبل ما نرسم ما غاديش نعطيه 27، غادي نفضل نعطيه مثلا بالنسبه للباراغراف غي 14. لا كولور غادي تكون شي حاجه، غندير اديسيون الي فيغ لاريير. غادي نرسم مستطيل، يعني من الاحسن نرسم مستطيل عاد نبدل لي زوبسيون ديال لو تكست. فهنا
ماشي 27 لا تكون غير 14 ولا كولور ما تكونش هذه تكون لا كولور نوار عاديه اون بيت تيكست كولي لوريم ايبسيم ايبسام اوتوماتيكمون شنو تيدير تمشي تيجينيري ان تيكست هذا هو الانتيغي ديالو كونترول موان كونترول موان وغادي نكاشي هاد لا غري اللي كاين هنايا كونترول دو بوين ونكاشي تي لي ريغل ونكاشي هاد لا لين لاحظوا هذا هو لو رول ديالاش ديال هاد جينيراتور دو تيكست يكتب لنا هاد لو تيكست بار ديفو بالنسبه اللي ما عندوش فوتوشوب سي اس 6 ماشي مشكل كاين ان سيت هنايا لو سيت سميتو لوريم ايبسام فهذا سيت ان جينيراتور دو تيكست فتعطيكم ان تيكست ثاني باش تبو تاو كوبي كولي فقط سيليكسيونيو لو تيكست لي بغيتو بوتون دروا كوبي تجو الفوتوشوب لوتي تيكست تسمو مستطيل ومن بعد نفس البرانسيب كالك او سمحوا لي تيكست كولي لوريم ايبسام ومن بعد يعني الريزولتا هو هو غادي نسوبريمي هذا ونجي لهنا صوبنا هذا شنو غادي نشوفو اخر ليماج غادي نشوفو غادي نجيبو ليماج زائد لو تيكست زائد هاد لو باراغراف اللي عندنا هنايا فبالنسبه لليماج عندكم في الدوسي اللي عطيتكم تنقلب عليها هي هادي نو بروجي اونتري ما نحاولش نغونديمونسيونيها غادي نشرح علاش فنافيشي لا غري ولاحظوا بالنسبه لليماج شاده شنو شاده 3 كولون بحال هكا يعني اوتوماتيكمون شاده 3 كولون فنخليها كما هي كاين شي حاجه تحت ليماج هنايا نو سوليسيون غادي نهبط لتحت ونجيب ليماج في هذا المكان نافيشي لي لين وليماج تكون بحال هكا يعني كاين دو لين ما بين ليماج والباراغراف لو مو ديزاين غادي نطلع واحد شويه الفوق يكون غير قدام يعني باش يمشي داكشي بشكل هنا هذا هنا هذا هنا غير بحال هكا باش يمشي باغ ايتاب نو سيرفيس لهنا لو باراغراف ايماج نو بروجي ديزاين هنايا باش تكون ساهله لا ليكتور ديال لي كالك بالنسبه ديزاين في هذا المكان نجيب هذا المستطيل اللي عندي هنايا نرسم غير مستطيل بشكل عادي بحال هكا بالنسبه لا كولور ديال المستطيل غتكون مارون غادي نحيد هاد الاشياء نحيد هاد لي لين ماشي هذا لي لين دوب كليك هنايا ولا كولور ديالو غتكون هي هادي اوكي غير بهذا الشكل لو تيكست كيفاش غادي نخدمو كيفاش لاستوز ديال لو تيكست انه يجي بحال هكا يجي بهذا الشكل ليماج هنا ولو تيكست هنا فغادي نشرح كيفاش غادي نصاوبوها دائما افيشي هادو غادي نبعد شويه هاد نو سوليسيون نجيبو من تحت هاد تيتر باراغراف لتحت بحال هكا ونخدمو حاجه بحاجه هنا غادي نجي نرسم مستطيل ها هنايا نرسم مستطيل لاحظو مستطيل من هنايا شاد حتى لهاد لازون بحال هكا غادي نهبطو واحد شويه مغاديش يهبط اشاب انولي ونعاود نرسم مستطيل هنايا بحال هكا سي بون بالنسبه للمستطيل شنو نقوليه نفس البرانسيب تيكست كولي لوريم ايبسام اوتي دو ديبلاسمون وهنا عندي لو تيكست مزيان ولكن كيما بغيت بغيت يكون لو تيكست يعني ليماج تكون على اليسار ولو تيكست يكون ادروات فهاد الحاله شنو غادي ندير بيكسيليزي لو تيكست بوتون دروا على لو كالك تيكست وهنا بيكسيليزي لو تيكست ومن بعد نمشي لوتي سيليكسيون ونصم واحد لا سيليكسيون اللي غادي تقطع هاد لو تيكست اللي كاين هنايا غير بحال هكا دي سيليكسيوني والريزولتا عندي هو هذا بحال هكا فوتوشوب معليش فوتوشوب غير غير ليدي يكون عندنا انه لو تيكست اليني يعني يكون بحال هكا لابياج ديال لو تيكست يكون بارتي ا دروات ومن بعد في سي اس اس بطبيعه الحال غادي يكون لو تيكست غادي نشوفو كيفاش نصاوبو باش يجي مقاد بشكل واضح صوبت مو سيرفيس ديزاين زائد شنو باقي لي هاد لا بارتي ديال نو سوليسيون فنجي لهنايا لو كالك اون استوس لاحظو لو كالك سميتو نو سوليسيون اون استوس كاينه فوتوشوب سي اس 6 يعني لا بارتي نوفوتي يعني من الاشياء الجديده اللي كاينه فوتوشوب سي اس 6 عندي في لا باليت كالك هنا لو تيب ولاحظو غادي نكليكي وغادي نقول ليه بار نو يعني نقدر ندير اون ريشيرش ديال اش ديال لي كالك بار نو فلو كالك تنقلب عليه سميتو نو سوليسيون نكتب غير ان او وشنو قال لي نو سيرفيس نو بروجي وشنو عندي هنايا نو سوليسيون كليك وتتكون طريقه سهله باش نلقى لو كالك باش كاين دوز اوبسيون باش نرجع نافيشي لي كالك كاملين اما تنديزاكتيفي لوبسيون ديال اش ديال لو فيلتراج غير بهذا البوطون اكتيفي ديزاكتيفي ولا تنجي تنقول ليه بار تيب يعني تيرجع هذاك الشيء كامل فاين صوب اون فوا صوبت نو سوليسيون غادي نفضل نافيشي لو كالك لين ونرجع غير هنايا دغيا
حلاكه يعني نقول ليه لو نو اعطيني نو سوليوشن ونتفاو هنا لا غلطت يعني خدمتها بلوتي بلي فلاش ديريكسيون نقول ليه لو نو هو هذا لوتي دو ديبلاسمون دقيقه هذا سيليكسيوني صافي وتبغى ندفعو بحال هكا ما تيمشيش صافي هنا سي بون تيمشي نو سوليوشن غادي نشوف مزيان تحت منها كاين ليكون زائد هاد لايبات سوليوشن 1 سوليوشن 2 غادي نمشي نجيبو لي زيماج غادي نحيد هذا ندير تيب بحال هكا نسيليكسيوني كولون غوش ونمشي نجيب لي زيماج لي زيماج غادي يكون ميزون 1 ميزون 2 نجوجو نسيليكسيوني ونجيبو فوست فوتوشوب اونتري اونتري عاوتاني نديبلاسيهم بحال هكا حطهم لاحظو حطهم خارج كولون غوش فانا بغيت غادي نسيليكسيون بجوج ونجيبهم في هاد المكان لتحت هنايا يكونوا فوق تيتر باراغراف فهادي هادي الاولى نجي هنا ودائما لاحظوا كاين واحد ليسباس مثلا قد نحتفظ بواحد ليسباس تنشوف هذا هو لو رول ديالاش ديال لو كالكلين انا تنشوف ليسباس اللي يكون مناسب ماشي لو تنخلي دو لين ولا لين ادمي فتبقى هذاك الشيء الاختيار يعني الانسان تيبقى الاختيار ديالو واش يخلي دو لين ولا اون لين ادمي ولا 3 فتبقى الاختيار ديالكم صوبت هذا غادي نصاوبوا هاد لوبسيون ديالاش سوليسيون اللي عندنا هنا فالوتي تكست نجي لهنا سوليسيون 1 اونتري غير بالكلافيي سوليسيون غادي تكون 2 اونتري عاوتاني سوليسيون ومن بعد اسباس 3 بالنسبه لي سوليسيون دوبل كليك هنا غادي يكون اريال و بولد وهنا غادي نخليهم 14 غادي ندوبليكي هاد لو كالك ديال سوليسيون ونجي دوبل كليك في هذا هنا غادي يكون لو 4 5 وهنايا 6 بحال هكا سي بون فا اون فوا صوبت هادو غادي نجي سوليسيون 1 ونبلاصيها غير بهذا الشكل بحال هكا نجيب ليماج ديال هاد ديال ميزون 2 نبلاصيها في هاد المكان يعني تنخدم غير بلي فلاش دو ديريكسيون ديال لو كلافيي سوليسيون 4 5 6 هما هادو نفحهم واحد شويه الفوق كونترول بلس كونترول بلس وعندي هنايا سي بون يعني نفس الالينيومون فهنا مزيان وصلت هاد النتيجه شنو خا نصاوبو يعني نمشيو ايتاب باغ ايتاب تيتر باراغراف زائد لو باراغراف اللي عندنا هنايا فتيتر باراغراف غادي نهبط هو هذا نجي نحطو غير واحد شويه على اليمين بحال هكا ونجي نصاوب لو باراغراف باراغراف ما صاوبتوش مع هادو نو سوليسيون غادي نطلعها تكون فوق هادو بحال هكا مزيان نصاوب ان باراغراف هنايا يكون بهذا الحجم ونعطيه هنا 27 بزاف 14 غير بحال هكا ونمشي تكست كولي لوريم ابسام دوب كليك ونعطيه لا كولور نوار بهذا الشكل بان لي كذلك 14 بزاف غادي نقص واحد شويه بحال هكا هنايا بالنسبه لو باراغراف فنزيد لو تري عندي ان بتي تري هنايا فغادي نمشي غير لوتي ريكتونغل وهنا نرسم ان بتي تري هاكا بالنسبه لو تري غادي نعطيه لا كولور اورانج كيما عطيت تماك غادي نحيد لا لين هادو لو كالك غادي نجي لهنا وهذا كولور اورانج اوكي ومن بعد كليك غير في اي كالك غير باش ما تبقاش هاد لا سيليكسيون بحال هكا فهنا تيبان واضح عندي هنا فهادي لا بارتي دروات او سمحوا لي لا بارتي غوش ديالاش ديال لو سيت ديالنا غادي نكاشي او غادي نجمع كاع هاد الاشياء غادي نحيد هذا اللي عندي هنايا غادي نكاشي من سوبريميش دوب كليك على لوتيما غير باش نشوف يعني تكون لافيشاج ادابتي على ليكرون هنايا سي بون بالنسبه لا بروميير بارتي وغندوزو لا كولون دروات باذن الله اون فوا صوبنا لا كولون غوش غادي نصوبو لا كولون دروات اللي فيها نو بروجي زائد لي زيماج لا ليست بالنسبه لاحظوا نو بروجي عندها نفس الشكل ديال نو سيرفيس زائد باراغراف بمعنى غادي نديرو فقط كوبي كولي هنايا او دوبليكي لي دو كالك اول شيء غادي نكري ان نوفو جروب لو جروب غادي نسميه كولون دروات هنا تيكتب لا بيا جو فرونسي كولون نحيد الماجيسكول كولون دروات بحال هكا غادي نجيب لو كالك في هذا المكان
C'est bon. On peut afficher les couleurs déjà, la grille, la ligne, zaïd, le rectangle. Entre la partie de la colonne gauche, on va dupliquer le service ou le paragraphe qui est là. Dupliquer les deux calques. On peut glisser les deux calques. On sélectionne une glisson la partie droite. On a un outil de déplacement, Shift. On a un outil bien aligné. On a un Ctrl Z. On a un aligné. هلاك سي بون كونترول بلس كونترول بلس اون رمارك ما خاصش يكون هاد شويه ديال لاسباس يعني هاد الشيء زايد خاص لا ليميت ديال ليكريتور ما ديباسيش هاد لا ديرنيير كولون اللي كاينه فنخلي ديما من هادو سيليكسيونير بلوتي دو ديبلاسمون دفع اليسار وهنا عندي صحيح لا ديتو البال ما تنخبش من هاد المكان وما تندخلش في هاد لا زون اللي هي ديال سيباراتور ديال هاد لو ريكتونغل 4 اللي درنا فهنا كونترول موان كونترول موان ونمشي نجيب لي زيماج بالنسبة للزيماج عندكم هما هادو نو بروجي وهذا غادي نجيب لا بروميير ايماج اونتري ونديبلاسيها راه هنايا بحال هكا كون شادة واحد شوية من لا كولون 1 ومن بعد جاية في لا كولون 2 تتسالي هنا نجيب ليماج 2 تنقلب نجيبهم كامل نختار وحدة بحال هكا لا ماشي هادي نو بروجي هما هادي سمحولي هما هادو كاملين اللي فيهم نو بروجي 1 2 3 4 entrée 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 à tani l'image hadi l'oula l'image 2 hnaya نسبه l'image 2 تكون في هذا المكان l'image 3 هي هادي وبقات l'image 4 ديبلاسها بحال هكا عندي هنايا l'outil de déplacement c'est bon عندي هنا باش يبان مزيان غادي نحيد هادو وهنا عندي كذلك غادي نحيد لي لين عندي لي زيماج وهما هادوك مزيان غادي نسيليكسيوني لي كوات لي كات ايماج ومن بعد نعطيهم لا شين هنايا باش يمكن لي نديبلاسيهم بابا بهم غادي نعاود نافيشي لا لين ولاحظوا بغيت ليماج تجي في نفس لا لين يعني اللي في وسط من هاد ليماج ديال ديزاين في هاد الحاله غير بحال هكا بلوتي دو ديبلاسمون نطلعها غير بهذا الشكل شفت لي زيماج شنو باقي لي هاد لا ليست اللي كاين هنا كاين خمسه ديال لي فراز غادي نجي لهنا ديما في كولون دروات هذا غادي نفضل نحطو من الفوق غير باش يمشي بنفس الترتيب كولون دروات غادي نزيد فيها اون فراز لوتي تكست غادي نافيشي هاد لا غري وهنا نرسم غير اون فراز مثلا بحال هكا تكون عندها هاد الحجم تكست كولي هنا لو تكست دوب كليك بالنسبه لو تكست غادي يكون اريال بولد بالنسبه لا كولور غادي نعطيها لو نوار لا تاي ماليش نعطيها 16 غادي نفضل بالنسبه لا تاي تكون فقط 14 غير بحال هكا وما تكونش في دو لين نطلع غير هنايا تكون اون سول لين غير بهذا الشكل ندفع واحد شويه على اليمين بحال هكا ونمشي نجيب لا فليش هنايا اونتري وتكون عندي بحال هكا لا فليش في هذا المكان فعندي فليش زائد هادو غادي نجيبهم غير لتحت غير بحال هكا ومن بعد الت شيفت هنايا الت شيفت عاوتاني الت شيفت غير بحال هكا فبعد اللي الت شيفت تالا بالو نمسح من واحد شويه ماشي مشكل يعني غادي ندفع هادو واحد شويه هنايا زائد هادو ندفعهم واحد شويه وهذا ندفع واحد شويه بحال هكا سي بون هنايا فلا بارتي ديال نو سيرفيس هي هادي مقاده غادي نحيد لا غري نحيد لا لين زائد ريكتونغل 4 نحيدو هنايا كونترول موان وعندي سي بون يعني نقدر ندفع هاد لا ليست يعني بانت لي لاصقه بزاف في هاد المكان نقلب على لي كالك ديالهم هما هادو اللي فيهم لي فلاش ملاحظه لاحظوا عندي فيهم لا شين هي هادي من حتى لهنايا كاملين سيليكسيوني بقات اون فلاش كونترول زد كونترول زد فلاش هي هادي فلاش هنايا 3 كاملين بحال هكا وندفعهم غير واحد شويه اليسار بحال هكا بالنسبه لي زيماج غادي نعاود نافيشي لا غري بالنسبه لي زيماج بان لي سيرون بقاو في المكان ديالهم غادي نهبط شويه لا ليست هنا بالنسبه لا بارتي يعني ديال نو سيرفيس انا خاصها تصحح ما خاصهاش تكون نو سيرفيس خاصها تكون نو بروجي فهنايا في بلاصه نو سيرفيس دوبل كليك وهنا نكتب بروجي غير بحال هكا نحيد هاد الاشياء لي كولور فندير دوب كليك غير باش
تبان لو طرافاي يبان كومبلي بقات لا بارتي ديال الفوتور غادي نشوفوها باذن الله غادي نكاشي غادي نقادري هادو باش يكونوا مقادين ونزيدو لا ديرنيير بارتي هي ديال الفوتور بالنسبه للفوتور غادي نكريو ان نوفو جروب غادي نعطيو الاسم ديال فوتور بحال هكا غادي نهبطو في هذا المكان غادي نجيبو ليماج يعني الفوتور غادي يكون هو هذا غادي نجيبو ليماج وغادي نكتبو فيها ديالك تشيتو تشيتوريال فبالنسبه للايماج عندكم هنا الاسم ديالها vil.jpg ما غاديش نحلها ما غاديش نجليسي ليماج فهاد لا زون دو طرافاي لا غادي نجليسيها هنا في لابار دابليكاسيون لا بار ديال فوتوشوب باش تحل بوحدها دوك كليك على لاريير بلون نرجعو كالك عادي لوتي غون ماجيك كليك في لو بلون غير ما باش ما يبقاش ومن بعد لوتي دو ديبلاسمون ديبلاسيها في هاد المكان غير هنايا بحال هكا نط البال على اساس نعطي الاسم ما نخليش كالك 4 غنسميه فيل وتكون ليماج عندي فوسط لو كالك او فوسط لو جروب فوتور بالنسبه هاد لو كالك ديال كولور غادي نديفيرويه وغادي نطلعو غير الفوق واحد شويه حقاش غادي نخدمو به بالنسبه لا فيل غادي نمشي لهنايا ولا فيل ما بغيتهاش تشد من كي هاد لا زون يعني بغيتها تكون عندها 940 يعني دو لارجور غادي نافيشي لا كري سيليكسيوني لا فيل كونترول بلس كونترول بلس وغير بلوتي ريكتانجل نسمو واحد ريكتانجل بحال هكا ومن بعد سوبريمي بلو كافي نفس الشيء هنايا نرسم ان ريكتانجل ومن بعد سوبريمي بلو كلافي غير بهذا الشكل كونترول موا يعني نكاشي لو كالك كولون او كالك 12 كولون كريت ونجي لهنا نعطيها لا كولور كليك لاحظوا كونترول باش نسيليكسيون لا فيل كونترول كليك فوسط لا فينيت يعني ديال لو كالك فيل هنا بالنسبه لا كولور دو بروميي بلون غادي ناخذ هاد لا ثوازيام كولور ا كوش اوكي ومن بعد لونها بحال هكا دغيا ندي سيليكسيوني وغادي نقص لها واحد شويه لوباسيتي ديالها ما غاديش نخليها 100% تكون مثلا نوصلها 80 غير بحال هكا و تي تيكست وهنا تي تيكريتور ديالكت تيوتو بوان كوم تيري ومن بعد تيتوريال تيوتو بحال هكا ريال نعطيه لا كولور نوار وغادي نقص لا تاي ديالو هنا ماشي 27 غادي نفضل تكون 18 بحال هكا ولا 19 اليني غير في ميليو هنايا بحال هكا تشكل بالنسبة لو كال كولور وهنا دوبل كليك في لا ما باش نشوف لو ريزولتا فينال كيفاش غادي يكون عندي هنايا ريزولتا فينال يعني ديال لو سيت او ديال لو ديسان ديال لو سيت كيما قلت في الديبي ديال التوتوريال بقات لا دوزيام بارتي غتكون ليكريتور اتش تي ام ال سي اس اس ديال لاباج كيما عندنا هنا فوسط الريزولتا